یا واو زبر یو، میم زبر ما، یوم، حمزہ زیر ای، یوم ای، زال یا دو زیر زی، یوم ایزی، یا زبر یا، یوم ایزی یا، واو دال زبر ود، یوم ایزی یا ود، دال لام پیش دل، یوم ایزی یا ود دل، لام زبر لا، يومئذ يود ذال يا ذي، نون زبرنا، يومئذ يود الذين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. معزز سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الفلاح اسلامک ٹیچر چینل کے ساتھ میں ہوں آپ کا میزبان سید نثار شرازی۔ امید کرتا ہوں آپ جہاں پر بھی ہوں گے اللہ تعالیٰ کے فضل و کرم سے خیر و عافیت سے ہوں گے۔ سامعین کرام، آج ہم پارہ نمبر 5 کا سبق نمبر 6 پڑھیں گے، تو آئیے شروع کرتے ہیں آج کا سبق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا واو زبر یو، میم زبر ما، یوم، حمزہ زیر ای، یومئی، ذال یا دو زیر زی، یومئذی، یا زبر یا، واو دال زبر ود، یومئذی یود، دال لام پیش دل، یومئذی یود، لام زبر لا، یومئذی یود اللہ، ذال یا زیر زی، نون زبرنا، یومئذی یود الذین، کاف زبر کا، فا زبر فا، کافا، را و پیش رو، کفرو، واو زبر وا، عین زبر عا، صاد زبر صا، وعصا، واو را پیش ور، وعصا ور، را زبر را، وعصا ور را، سین واو پیش سو، لام زبر لا، وعصا ور رسول، لام واو زبر لو، تا پیش تو، سین واو زبر سو، تو سو، واو کھڑی زبر وا، تو سوا، با زیر بی، ہا زیر ہی، بھی ہی، میم لام پیش مل، بھی مل، حمزہ را زبر ار، ضاد پیش ضو، بھی مل ارض، واو زبر وا، لام الف زبر لا، ولا، یا کاف زبر یک، تا پیش تو، یک تو، میم واو پیش مو، یکتمو، نون لام زبر نل، یکتمون، لام کھڑی زبر لا، ہا زبر ہا، یکتمون اللہ، حا زبر حا، دال یا زیر دی، حدی، سا دو زبر سن، حدیثا، یومئذ یود الذین کفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض ولا يكتمون الله حديثا، یا کھڑی زبر مد، یا حمزہ یا زبر ای، یا ای، یا پیش یو، یا ایو، ہا لام زبر حل، یا ایوہا، لام زبر لا، یا ایوہا لا، ذال یا زیر زی، نون زبرنا، یا ایوہا الذین، حمزہ کھڑی زبر آ، میم زبر ما، آمہ، نون واو پیش نو، آمنو، لام الف زبر لا، تا قاف زبر تق، را زبر را، تقرا، با صاد پیش بس، تقربص، صاد زبر صا، تقربصا، لام کھڑی زبر لا، تا زبر تا، تقربوا الصلاة، واو زبر وا، حمزہ نون زبر ان، تا میم پیش تم، وانتم، سین پیش سو، کاف الف زبر کا، سکا، را کھڑی زبر را، سکارا، حا تا زبر حت، تا کھڑی زبر تا، حتی، تا عین زبر تا، لام زبر لا،
تعالى ميم واو پیش مو تعلموا ميم ألف زبر ما تا زبر تا قاف واو پیش قو تقو لام واو پیش لو نون زبر نا تقولون واو زبر و لام ألف زبر لا ولا جيم پیش جو نون پیش نو جنو بعدو زبر بن جنوبا همزة لام دين إل لام ألف زبر لا إلا عين ألف زبر ع با زير بي را يا زير ري عابري سين زبر س با يا زير بي لام دو زير لن سبيل حتى زبر حت تا كلي زبر تا حتى تا غين زبر تغ تا زبر تا تغتا سين زير سي تغتسي لام واو پیش لو تغتسلو واو زبر و همزة نون زير إن وإن كاف نون پیش كن تا ميم پیش تم كنتم ميم را زبر مر كنتم مر ضاد كري زبر مد ضا كنتم مرضى همزة واو زبر أو عين زبر ع لام كري زبر لا على سين زبر س فا زبر فا سفا را دو زير سفر همزة واو زبر أو جيم ألف مد زبر جا أو جا همزة زبر أ أو جاء همزة زبر أ حا زبر حا أحا دال ميم دو پیش دم أحدم ميم نون زير من أحد من كاف ميم پیش كم أحد منكم ميم زير مي أحد منكم مي نون لام زبر نل أحد منكم من غين ألف زبر غا أحد منكم من الغا همزة زير إي همزة أحد منكم من الغائي طا زير طي أحد منكم من الغائط همزة واو زبر أو لام كري زبر لا ميم سين زبر مس أو لامس تا پیشتو أو لامستو ميم نون پیش من أو لامستمن نون زيرني أو لامستمني سين ألف مد زبر سا همزة زبر أ أو لامستم النساء فا زبر فا لام ميم زبر لم فلم تا زبر تا جيم زير جي تجي دال واو پیش دو تجدو ميم ألف مد زبر ما همزة دو زبر أن ما أن فا زبر فا تا زبر تا فتا يا ميم زبر يم فتيم ميم زبر ما فتيم ميم واو پیش مو فتيممو صاد زبر صا عين يا زير عي صعي دال دو زبر تن سعيدا طا يا زبر طي يا زير ي طي با دو زبر بن طيبا فا ميم زبر فم سين زبر س فمسة حا واو پیش حو فامسحو با زير بي واو پیش وو بيوو جيم واو پیش جو بوجو ها زير هي بوجوهي كاف ميم پیش كم بوجوهكم واو زبر و همزة يا زبر أي وأي دال يا زير دي وأيدي كاف ميم پیش كم وأيديكم همزة نون زير إن نون لام زبر نل إن لام كري زبر لا ها زبر ها إن الله كاف ألف زبر كا نون زبرنا كان عين زبر ع فا واو پیش فو عفو واو دو زبر ون عفوا غين زبر غا فا واو پیش فو غفو را دو زبر رن
غفورا يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون ولا جنبا إلا عابري سبيل حتى تغتسلوا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا سعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم إن الله كان عفوا غفورا صدق اللہ العظیم۔ سامعین کرام، آج کا سبق یہی تھا۔ کل انشاءاللہ نئے سبق کے ساتھ آپ کی خدمت میں دوبارہ حاضر ہوں گا۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ہم سب کو قرآن پاک کو صحیح معنوں میں سیکھنے، سمجھنے اور اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے، آمین۔ سامعین کرام، آپ سے گزارش ہے کہ اگر آپ اس چینل پر نئے ہیں، ابھی تک آپ نے الفلاح اسلامک ٹیچر چینل سبسکرائب نہیں کیا، تو برائے مہربانی سب سے پہلے آپ الفلاح اسلامک ٹیچر چینل کو ضرور سبسکرائب کریں۔ چینل کو سبسکرائب کرنے کے بعد بیل آئیکن پر ضرور کلک کریں تاکہ ہماری نئی آنے والی ویڈیو آپ کو یوٹیوب پر آسانی سے نظر آ سکے۔ شکریہ۔